حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے۔ گلیں چاروکاں، اوشتا چہ بعد ما پدا شمارا وشات کنیں۔ اوشتا روگا چہ پیسرا ما گپا اتیں، ما آیت اہدنا الصراط المستقیم ءِ بابت ءَ گپا اتیں۔ اہدنا الصراط المستقیم ءِ تہا ما گوشیں کہ اے اللہ مارا تچکیں راہ پیش دار۔ و اے بابت ءَ ما یک مثالے، یک جنین و مردین ءِ زالبولانی ما مثالے ہم دات کہ اگر اے اختیار، اے واک و اختیار اگر مردم ءَ دئیگ ببوتیں کہ شما وتی تمامیں فیصلہ، وتی تمامیں راہ، وتی تچک کنگا شما وتی فیصلہ وت بکنے۔ ما نی گپا اتیں ہمے ہبرا کہ اگر جنین ءَ اے واک و اختیار دئیگ بہ بیت تو جنین وتی تب ءِ حساب ءَ وتی فیصلہ درستاں کن۔ مردین ءَ اے واک و اختیار اگر دئیگ بہ بیت تو مردین وتی تب ءِ حساب ءَ سجیں، وتی نفسیات ءِ حساب ءَ سجیں فیصلہ کن۔ تو ادا یک جستیں کنفلکٹے بوتگا، ادا یک ناچاکی پیدا بی، ادا یکے فیصلہ ءَ را دومی نہ منی، تو بڑا جیڑہ و جنجال و مسئلہ بوتگا کہ مئے واسطہ راہ و راہبنداں یک ہنچیں ذاتے متعین بکنتیں کہ آ جستیں تمامین ءَ چہ بالاتر بہ بی۔ آ کئے بوت کنتیں؟ آ ذات جو مئی واسطہ راہ و راہبنداں متعین بکاں، مارا تچکیں راہ پیش بداری، آ اللہ رب العالمین کہ مئے خالق و مالکیں، مئی پیدا کنوکیں، مئی نفسیات ءَ چہ واقفیں، آئی چہ شرتریں راہ و راہبند دگہ کئے سوج دات کن مارا؟ تو اللہ ہی مارا سوج دات کنت کہ اللہ ءِ کرا پدا ما ہمے دعا کنیں، اللہ تو منی خالق ئے، تو منی مالک ئے، تو منی پیدا کنوک ئے۔ اے اللہ تو شرتر زانے منی نفسیات چی ئے، منی واسطہ شر چی ئے، منی واسطہ حراب چی ئے۔ اے اللہ کجام راہ ءَ ما برواں ما سوبمند بیاں اور کجام راہ ءَ ما برواں ما بے سوب بیاں۔ اے اللہ تو منا تچکیں راہ پیش بدار کہ من نزاناں۔ اور پدا اے ہبر مارا حقیقت اشیں کہ مارا اے گپ منگ کپی کہ یک انسانے توریا ہمینچو تعلیم یافتہ بہ بی، توریا ہمینچو زانتکار و سرپدیں مردمے بہ بی، ہمینچو ہوش و عقل ءِ واہند بہ بی، آئی ءِ زند ءِ توکا پدا ہم انچیں بازیں معاملات کاینتیں، یک انچیں بازیں معاملات کاینتیں کہ اودا آئی ءِ عقل، آئی ءِ سرپدی، آئی ءِ زانت آئی ءِ کارا نہ، آئی ءِ مسئلہ آئی گیشی گیوار کت نہ کن۔ ہودا مارا ضرورت کپی یک ذاتی ءِ، انچیں ذاتی ءِ کہ آ مئے معاملاتاں بہ سمجھی، سرپد بہ بی، مارا گیشی گیوار بکن و مارا تچکیں راہ پیش بداری۔ آ ذات اللہ وحدہ لا شریک ءِ سوا دگہ کسے بوت نہ کنتیں کہ اللہ مئے خالقیں، اللہ مئے مالکیں، اللہ ہی مئے پیدا کنوکیں۔ اللہ مارا ہما راہ سوج دنتیں، ہما راہ ءِ تہا مئے واسطہ سوبمندی و کامیابی و کامرانی ایں۔ اور اگاں ہرچ راہ ءَ چہ اللہ مارا بداری، آئی ءَ چہ مارا بچگ ءِ توکا ہی مئے سوبمندی ایں۔ تو ادا جستیں ما اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم ہما نام شے کہ اللہ تو مارا جستیں تچکیں راہ تو مارا پیش دار، تو مارا مئے بابت تو شرتر زانے، تو مئے خالق و مالک ئے، اے اللہ تو مارا شرتریں راہ سوج دات کنے، مارا ہما راہ سوج۔ تو چونیں راہ سوج بدے، ما دیما گوشیں کہ صراط الذین انعمت علیہم۔ کجام راہ اللہ مارا سوج بدے؟ اے اللہ کجام راہ مارا سوج بدے؟ ما دیمترا گوشیں صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے اللہ، مارا تو ہماہانی راہ مارا سوج بدے، ہماہانی راہ مارا پیش بدار کہ آیانی سرا تو وتی انعام و وتی داد دیم داتگ انت۔ اے اللہ، تو آیاں چہ راضی بوتگ ئے، تو وتی انعام و اکرام آیانی سرا دیم داتگ انت، مارا ہماہانی راہ سوج بدے کہ تو آیاں چہ راضی بوتگ ئے۔ اے اللہ، ہما مردمانی سرا کہ تو وتی غضب دیم داتگ یا تو وتی عذاب دیم داتگ یا تو چہ آیاں ناراض بوتگ ئے، اے اللہ، آہانی راہاں چہ، آیانی کارپداں چہ مارا برکین، مارا ببچین، اے اللہ۔ تو ہی مارا بچینت کنے یا رب العالمین۔ نو ہماہانی راہ کہ انعامات بوتگاں، علماء مفسرین گوشاں، کئے بوتگاں؟ آ انبیاء کرام بوتگاں، آ شہدایاں، آ صدیقیناں، آ صالحیناں۔ اے اللہ، مارا شہداء و صدیقین و صالحین والا راہ مارا ببر، مارا ہما راہ سرا گامگیج بکن۔ یا رب العالمین، مارا بدیں راہاں چہ، ہماہانی سرا کہ تئی غضب نازل بوتا، ہما قوماں، مئے قرآن پاک ءِ توکا دیما ما انشاءاللہ وانیں، ما گندیں چونیں چونیں قوم بوتگاں، اشانی سرا، اشانا اللہ پاک ءَ نافرمانی کتا، اللہ ءَ وتی نبی و پیغمبر دیم داتگاں، آیانا پیغمبرانی نافرمانی کتا، آیانا اذیت کتگاں، اللہ ءِ نافرمانی کتا، اللہ ءِ حکمش نہ منتگاں، اللہ پاک ءَ گوں عذاباں، گوں وتی غضب ءَ آ قوم نیست و نابود کتگاں، ہلاس کتگاں۔ تو اللہ مارا چشیں راہ ءَ چہ بچین، مارا چشیں نافرمانی ءَ چہ بہ بچین کہ جستے ما تئی غضب ءِ مستحق بہ بیں۔ اے اللہ، تو وتی رحمتانی مستحق بکن، مارا وتی انعام ءِ مستحق بکن، مارا ہما راہ ءَ سوج بدے۔ تو ادا ما دعا کنیں، ادا جستیں گوشنتے نہ کہ مثلاً ہماہانی سرا کہ تئی غضب نازل بوتگ، مرچیگیں دور ءِ توکا مئے جو استیں غضب نازل بوتگیں قوم جو استیں مئے کرا ہمے یہود ءُ نصارہ بارے ءَ گوشنت کہ یہودیانی سرا اللہ پاک ءِ غضب نازل بوتگ۔ اللہ پاک ءَ یہودیانی سرا وتی بے شمار احسانات و بے شمار انعامات و بے شمار داد دیم داتا بوتگاں۔ آیانی سرا وتی نبی دیم داتا، وتی کتاب دیم داتا، آیانا راہ ہدایت سوج داتا، سرسوج کتگ انت۔ انچو کہ ما گوشیں صراط مستقیم اللہ مارا سوج دے، آیانی سرا صراط مستقیم دیم داتگی، بلے آیانا نافرمانی کو، اللہ پاک ناراض کو، اللہ نبیانی ہبر نہ گپت، اللہ پاک آیان چہ ناراض بو، آیانی سرا عذاب دیم دات۔ پدا ہمے پیما جو استیں عیسائیانی سرا اللہ پاک ءَ وتی نبی دیم دات، وتی کتاب دیم دات، ہاں، آیانا پدا غلو کو، آیانا پدا اللہ نبی ہبر جو استیں چپ چوٹ کتاں، دگہ راہی نیمگے، دگہ راہی پہ وتا کشتش۔ ہاں، ہما کہ ذات و شخصیت اللہ پاک ءَ اشانی واسطہ رہبر و رہنما کو، نبی کو دیم دات، اشانا چست بوتاں، اللہ توبہ نعوذ باللہ چک بنائینتش کہ اللہ چکیں۔ تو اے گمراہی راہ اشانا دست گپت۔ گمراہ بوتاں۔ تو اے اللہ، ما دعا کنیں ترا چہ کہ مارا ہما کہ مردمانی سرا کہ تو وتی غضب دیم داتا، مارا آیاں چہ ہم برکین۔ اے اللہ، ہما مردم کہ چہ استیں تئی تعلیماتا چہ چپ بوتاں اور الٹ بوتاں اور گمراہ بوتاں، چہ راہ رد بوتاں، اے اللہ، مارا چہ آیاں چہ بہ بچائین، مارا آیاں چہ بہ بچائین، مارا ہما راہ سرا ببر کہ ہما راہ سرا کہ ہما اصل حقیقت تچکیں راہیں اور ہما راہ سرا کہ تئی داد و انعام مردماں رستگاں، مارا ہما راہ سرا اے اللہ ببر۔ اے دعائیں اللہ پاک گونا ما کنگے نی۔ اور آ راہ کئی گیں، آ انبیاء، نبی کریم صلی اللہ علیہ وسلم راہیں، آ انبیاءانی راہیں، آ شہیدانی راہیں، آ صدیق و صالحینانی راہیں۔ اے اللہ، مارا ہمے راہ ببر کہ تو اشاں چہ راضی بوتگے۔ تو اشی ءَ جو استیں، پدا اے جب سورہ فاتحہ کہ ما وانیں، اشی تہا مارا، اشی تہا ما آمین ہم گوشیں۔ آمین ءِ معنی ہمیش انت کہ آمین ءِ گوشگ ہم جو استیں حدیثانی تہا ثابت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سورہ فاتحہ چہ بعد آمین گوشتا، تو مارا آمین گوشگ لوٹی۔ اور آمین ءِ مئے بلوچی رجانک ہمیش انت کہ یا اللہ، ما دعا کنیں کہ ہرچی ما ونت یا ہرچی ما دعائے کو، یا اللہ ہنچش ببات۔ ہنچش ببات بزاں آمین یا اللہ۔ تو اے جو استیں مرچی ما وتی سورہ فاتحہ ءِ یک کسانکیں گونڈے تفسیر ءِ یک رجانکے مرچی مئی سرجم بو۔ ایشی سورہ فاتحہ بارے یک کسانکیں گونڈے یک حدیثے استیں۔ آ حدیث ءَ را ما انشاءاللہ بیان کنیں۔ حدیث قدسی ایں، صحیح مسلم ءِ توکا استیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ءِ روایت ایں۔ ما اے حدیث ءَ را بیان کنیں انشاءاللہ۔ ایشی توکا مئے کسانکیں یک نصیحت، یک گپے مئے واسطہ استیں، ما آئی ءَ بیان کنیں، پدا ایشی بعد ما وتی مرچیگیں مراگش ءَ ہلاس کنیں۔ گڑا باندا پدا نوکیں وتی آیوکیں مراگش ءِ توکا انشاءاللہ ما پدا سورہ بقرہ ءَ بندات کنیں۔ حدیث اشیں کہ سورہ فاتحہ بارے ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یک فرمان یکے استیں، حضرت ابو ہریرہ شہ روایت کنگے، صحیح مسلم ءِ توکا ایش حدیث موجود ایں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جو استیں گوشی، اللہ رب العزت فرمان کنت، اے حدیث قدسی کہ اللہ رب العزت فرمان کنت کہ من جو استیں وتی جو بندہ من نماز واسطہ کہ گوشتا، اے نماز من وتی او وتی بندہ درمیان نیم نیما بہر کتگ۔ بہر کتگ۔ تو چون بہر کتگ؟ یعنی اے بندہ وتی نماز ءِ نیما منی حمد و ثنا، منی تعریف ءَ، منی مزنی ءَ، منی بزرگی ءَ بیان کنت، تو پدا نیم ءِ توکا پہ وتا دعا لوٹی۔ گوشی وہدے کہ چوکہ ما زانیں کہ مارا ہرچ رکعتے توکا سورہ فاتحہ وانگی، سورہ فاتحہ وانگ فرض ایں۔ تو سورہ فاتحہ کہ ما وانگ ءَ شروع کہ کنیں، ما وہدے کہ گوشیں الحمدللہ رب العالمین، وہدے کہ ما گوشیں الحمدللہ رب العالمین، تمام تعریف و توصیف اللہ ئیگ انت، تو اللہ رب العزت گوشی منی بندہ منی حمد بیان کت۔ اللہ پاک جو استیں منی الحمدللہ رب العالمین گوشگ ءِ سرا مارا پسو دا، مارا جواب دا کہ ما گوشیں الحمدللہ رب العالمین، اللہ پاک گوشی کہ فرمان کنت، اللہ پاک فرمان کنت کہ منی بندہ منی حمد بیان کت۔ پدا ما گوشیں الرحمن الرحیم، اللہ پاک فرمان کنت کہ منی بندہ منی ثنا بیان کت۔ پدا ما گوشیں مالک یوم الدین، اللہ رب العزت مارا پسو دا، مارا جواب دنت کہ منی بندہ منی مزنی و منی بزرگی بیان کت۔ اے سئے آیاتاں، اے سئیں آیاتانی توکا ما اللہ پاک ءِ مزنی اور اللہ پاک ءِ بڑائی ءُ بزرگی ءَ بیان کنیں، اللہ پاک ءِ حمد و ثنا کنیں۔ پدا نوں ما وتی لوٹا بیان کنیں۔ ما وتی لوٹا را ایر کنیں کہ ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، اے اللہ، ما تئی عبادت کنیں، ما ایوکا تئی عبادت کنیں اور ایوکا چہ ترا مدد لوٹیں۔ وہدے کہ ما گوشیں ایاک نعبد و ایاک نستعین، دا اللہ رب العزت چے فرمان کنتے کہ اے منی و منی بندہ درمیان قول و قرار ایں۔ اے منی و منی بندہ درمیان یک قول ایں، یک قول بندے۔ چے ما قول کنگے؟ اے اللہ، ما یکیں تئی عبادت کنیں۔ اللہ ما یکیں چہ ترا مدد لوٹیں، دگہ کسی کرا نہ لوٹیں۔ اے ما وعدہ کنگے، ما قول و قرار کنگے، اللہ جب تک من ہستاں، اللہ عبادت و بندگی لائق صرف توے، دگہ کس نیستیں۔ اللہ داں ما ہستاں اے دنیا توکا، یا اللہ ما صرف تئی بندگی کناں، تئی عبادت کناں، تئی مزنی و بڑائی بیان کناں۔ پدا اگاں منا ضرورتے بہ بی، اے اللہ پہ وتی کاراں ما یکے ترا توار جناں، ما چہ ترا مدد لوٹاں۔ اے قول و قرار ایں۔ اللہ رب العزت فرمان کہ اے بندہ، اے منی گونا قول و قرار ایں۔ اے تئی قول و قرار چہ رند نی تو بگوش تو چے لوٹے؟ ما چے لوٹیں؟ اهدنا الصراط المستقیم۔ اے اللہ مارا تچکیں راہ پیش دار۔ وہدے ما گوشیں اهدنا الصراط المستقیم، اللہ منا تچکیں راہ پیش دار، اللہ پاک چے فرمان کنتے؟ اللہ پاک فرمان کنتے، هذا لعبدي ولعبدي ما سأل۔ ہے منی بندے واسطے، اے منی بندے لوٹتا، او منی بندے ہرچی من کرا لوٹت، من داتا ایرا۔ هذا لعبدي ولعبدي ما سأل۔ اے منی بندے وتی واسطہ لوٹت، اور منی بندے ہرچی لوٹت ما یہ دا۔ چے دا؟ صراط مستقیم راہ ما شے واسطہ پچ کناں، ما شے تچکیں راہ پیش داراں۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ اے اللہ، اے اللہ منا ہما تچکیں راہ پیش دار۔ اے اللہ منا ہما راہ پیش دار کہ آیا ہما راہ منا پیش دار، ہمایانی راہ منا پیش دار، ہما کہ سوبمند بوتگاں، کہ کامیاب بوتگاں، اللہ تئی انعام و دادے حقدار بوتگاں، یا تو آیانی سرا وتی انعام دیم داتگاں، یا اللہ تو چہ آیاں راضی بوتگے، مارا ہما مردمانی راہ ببر، مارا ہما مردمانی راہ پیش دار، ہما مردمانی سرا تئی غیظ و غضب نازل بوتا، یا تو ناراض بوتگے، یا تئی عذاب اتکگاں، یا گمراہ بوتگاں، آ دگہ یا آ گمراہ بوتگاں، اے اللہ مارا آیانی راہ چہ بچائیں۔ وہدے ما اے کہ گوشیں، و اللہ رب العزت گوشی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان انت کہ اللہ رب العزت پسو داں، جواب داں، هذا لعبدي ولعبدي ما سأل۔ اے منی بندے واسطے، اے چیز، اے منی بندے واسطے، منی بندے ہرچی لوٹت، من آئی را دات۔ تو اے پیم ما جستیں نماز توکا سورہ فاتحہ وانے اور سورہ فاتحہ توکا ما اے پیم گوں اللہ مخاطبیں، اللہ کرا عرض و ثنا، اللہ حمد و ثنا بیان کنے، اللہ دیما وتی بندگی اقرار کنے، اللہ دیما وتی لوٹاں ایر کنے، اللہ دیما وتی ضرورتاں ایر کنے اور اللہ کرا ما دعا کنے کہ اللہ تو مارا ہما راہ سرا ببر کہ تو مارا چے راضی ببے اور ما دنیا و آخرت تو سوبمند ببے۔ تو اے مرچی ما سورہ فاتحہ جو استیں ترجمہ اور یک کسانیں گونڈے گیش گیواری تفسیری ما بیان کتا۔ امیت کہ شمارا دوست بیتیں۔ انشاءاللہ ما اے مرچیگیں مئی مراگش وتی گڈی گڈسرا سر بوتا۔ تو ما اے مراگشا جو استیں ہلاس کنیں اور انشاءاللہ ہمے پیم اے ترتیبا ما دیما روان کنیں۔ دیمے پروگرام تہا ما پدا سورہ بقرہ بندات کنیں۔ اور سورہ بقرہ چہ ما پدا چیزے آیات انچو ہمک روچ وانان کنیں۔ اور انشاءاللہ ارادہ ہمیش ایں کہ ما جو استیں سرجمیں قرآن پاک بلوچی رجانک و گونڈے یک تفسیرے وتی راج دیما بیاریں، تاکہ مئی تہا قرآن زانت و قرآن سرپدی ودی بہ بیت اور ما قرآن سرپد بہ بیں، ما بوانیں ایشی را، ما بزانیں کہ ما چے وانگیں، ما بزانیں کہ مئے اللہ رب العزت، مئے خالق و مالک، مئے گونا اے کلام پاک توکا چون مخاطبیں، مارا چہ چے لوٹی، مئی زندے مقصد چی ایں؟ انچو کہ ما گو اهدنا الصراط المستقیم، تچکیں راہ مارا پیش بدار، تچکیں راہ چی ایں؟ تو تچکیں راہ بارے کجام تچکیں راہ ایں؟ ایشی سجیں تفصیلی گیش گیوار قرآن کریم ایں۔ اگر ما لوٹیں ما وتی زندگی توکا سوبمند ببیں، ما اللہ اور آئی رسول راضی بکنیں، چہ دنیا ہا برویں، گڑا مئی واسطہ، ایشی واسطہ یکیں دریں، یکیں وسیلہ ایں، اے اللہ پاکیں کلام ایں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں۔ ما اے اللہ پاکیں کلام ءَ بداریں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتانی رندگیری ءَ بکنیں، انشاءاللہ تچکیں راہ بھی ہمشیں اور مئے سوبمندی راہ بھی ہمشیں۔ گل چاروکاں، ایش ات سورہ فاتحہ، سورہ فاتحہ ترجمہ و کسانیں گونڈیں تفسیری کہ ما شمئے دیما بیان کت۔ تو دیمتریں مراگشاں انشاءاللہ سورہ بقرہ بندات کنیں اور سورہ بقرہ چیزے آیتانی جستے ترجمہ و تفسیر شمئے دیما بیان کنیں۔ تاں ہما وہدہ وتی مہماندار جمال عبدالناصر ندوی ءَ رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ات۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے۔